میں تمام دوستاں دا شکر گزار ہاں، ڈڈی صاحب، کڑوال صاحب، رانا اختر صاحب، حاجی زوار صاحب۔ میں غریب دی ایہا دعا ہے، اللہ تہاکوں صحت ݙے، صحت دی بادشاہی۔ تیرا لکھ ہے سائیں، میں انہاں دا، اے بڑا لکھ ہے سائیں۔ نوکر، نوکر۔ چھڈو تے ول 500، 1000 ݙیو۔ مہربانی سائیں۔ راضی ٻیٹھے وے کشتیاں دے۔ کوئی کسر۔ اے ݙیکھو، او پہچان کریندے کشتیاں دی۔ عمران خان دستی دا مین دوست، ڈاکٹر جاوید کلاسرا صاحب، حاجی رمضان۔ الطاف قربانی، آیا میلہ ݙیکھݨ حامد پور دا، ڈوگرا ونڄ کے میلہ حاجی صاحبہ۔ الطاف قربانی جیڑھا آصف ݙاݙی دا استاد ہے۔ ݙاݙا کادو آیا، ہک تاڑیاں ݙاݙے کادو دے ناں دی۔ اے ݙاݙا سائیں، ݙیکھو آہدے کادو قربانی والا میلہ آ ڳئے پارٹی سائیں۔ ݙاݙا کادو آیا ودے۔ ہک تاڑی مارو چا، جے شیر آکھے کہ میں ملتان ڳیا، میݙا استقبال کیتے نے۔ اے 10، 20، 30 لکھ روپے لیندے میلے دے اتے ݙاݙا کادو قربانی۔ بٹ کشتی مکاؤ، برابر کائے چھوڑیسوں۔ ہاں۔ کیا بات ہے، واہ ظفر بھرا، اللہ رنگ لاوی، مزہ آ ڳئے میدان دا، مہربانی۔ کشتی ڈھاڈوا، کشتی ڈھاڈوا اسی۔ عامر اسد بٹ، اساں ہک کشتی برابر نہیں کراوݨی۔ ݙوہاں شیراں دے ناں دی ہک تاڑی مارو جے جڳ ٻاہر کشتی تھیندی پئی ہے۔ کوئی پیسے میرے ویلے۔ میں کھڑ کے ݙینا۔ ملک یوسف تھہیم صاحب، ملک یوسف، حاجی ارشد دا فرمائش ہے کہ اونکوں پچھ۔ ول میں آ ڳیا جیڑھا دل منے۔ حاجی بھیجے بھرا کول ونڄ۔ نہ، ہک ہݨ کر ݙے، وسیب اے نہ آکھے میاں ول گھندا ولا بعد اچ۔ نہ، اڄ سے تہاݙا وعدہ ہے۔ تے ول میں سمجھ ڳیا، اڄ سے ناراض نہ تھی سکوں۔ حاجی آ، اڄ بھرا کول لڑ۔ آدھے کشا ہے۔ ٹھیک ہے جناب۔ بڑی خوش ہیں، اللہ انہیں حیاتی بخشے۔ اڳلے مہینے دے وچ تاریخ بعد۔ لاہور، عامر اکاڑے والا۔ اوں توں بعد اتوار والے ݙیہاڑے۔ میں ہک منٹ سائیں، خوشیاں غمیاں نال ہوندیاں ہن۔ خوشیاں غمیاں نال ہن سائیں۔ قدیر خان دا بیٹا، ستار خان دا بھتیجا، ایں جہان توں رخصت تھی ڳئے۔ جنازہ ہوسی 9 وڄے۔ تمام دوستاں کوں اعلان تھی ڳیا سی جنازے دا۔ چیلا۔ 10,000 جناب ملک محمد سلیم ڈڈی، 10,000 میلہ مالک حاجی ارشد ڈوگر۔ ہݨ تساں تاڑی مارو، میں کھیݙاں متاں سماں پورا تھی پووے۔ ہاں جی، ہاں جی۔ ٹھیک ہے، خوشی میں۔ آیا ملک محمد سلیم ٹوٹی۔ ارمان جی، ہک منٹ، ناراض نہ تھیسو۔ میکوں 30 سال تھی ڳئے نے کم وچ، میرے شیر جوان ہیوے، تہاکوں ݙوہاں کوں پیر استاد دا واسطے کشتی مکاؤ۔ بہت سال تھی ڳئے نے کم وچ۔ شاباش۔ اڳاں تہاݙی مرضی سائیں۔ ملک سلیم ٹوٹی دا 20,000 روپیہ سائیں۔ 10 حاجی دا، 30 پورا، تاڑی۔ میں خوش ہاں، میں ݙینا، پیسے ݙینا۔ حاجی صاحب، ہائے ہائے، کشتی مکوا، پیسے گھن۔ بابا۔ آؤ خلیفہ صاحب۔ شاباش، شاباش، شاباش۔ کیا بات ہے۔ واہ ارشد ڈوگرا، ایمان نال ہاں ٹھار ݙتے۔ اے او ارشد ڈوگر ہے جیکوں اپݨے رقبے دا پتہ کائنی کتھوں توڑی ہے۔ ہاں؟ اللہ راضی ہووی۔ اماں۔ ہائے۔ جیویں۔ ارشد ڈوگر۔ اللہ راضی ہووی۔ ارشد۔ ارشد۔ ہاں۔ اللہ راضی ہووی۔ کیا بات۔ ہاں ٹھار ݙتے۔ واہ، ارشد ڈوگر، یاد رکھے۔ ہاں۔ جیویں، جیویں میرا بھرا۔ کیا بات۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ حق چار یار۔ ہاں، یاد رکھیسے۔ چھتن شاہ دربار جیڑھا جمعہ آندا پئے۔ ہائے، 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 ہائے۔ جوان۔ 50 والا سکہ ݙے ونڄا تے 50 والا۔ اساں ایہ دعا چا منگدے ہیں اتلے ہوں۔ بھئی جیڑھے بے اولاد ہن، صدقہ پنج تن دا، اللہ میاں انہاں دی جھولی کوں آباد تے شاد کر۔ آمین زور دا آکھو، سݨدے۔ جیڑھے بے اولاد ہن، اللہ انہاں کوں اولاد ݙیوے، نیک ݙیوے، عمر حیاتی والی ݙیوے۔ جیڑھے بیمار کوں اماں بابے دی خدمت کرݨ دی توفیق ݙیوے۔ جیڑھے ساݙے وݙے چھوٹے ایں جہان توں چلے ڳئے، اللہ انہاں کوں جنت تے جا ݙیوے۔ استاد نکے دا اعلان ہے، محسن سیال دا اعلان ہے۔ اے ݙو بندے، انہاں دی جھولی آباد تھی ڳئی، راشد دی دھی پتر، او آہدے اساں میدان لویسوں، محسن سیال وی آہدا کھڑے چھتن شاہ آلا، لالا نکا وی آہدا پئے۔ کشتی مکاوݨی ہے استاد اقبال۔ میں محمد آصف کڑول، جناب ملک محمد سلیم ڈڈی صاحب، اللہ انہاں کوں صحت ݙیوے۔ شاباش۔ اللہ میاں ہر مسلمان دی خیر کرے۔ ہک تاڑی مارو یا کشتی مکسی ہݨ، آپے مکسی، آپے مکسی۔ ساجد دردی، تیݙا انعام میݙے کول ہے، تیݙے واسطے دعا کرینداں، اللہ تیکوں صحت ݙیوے، روزی ݙیوے۔ آئے کشتی ڈھا ݙوا۔ اے سجاول سݨ ڳئے، بٹ سݨ ڳئے، عامر سݨ ڳئے۔ بالکل ڈھا ݙوا۔ چوہدری اکرام آئے کھڑے۔ جناب چوہدری اکرام صاحب، رفیق اینڈ سنز، تساں سارا تعاون کیتے، تے میں لکیا کوئی نہیں، پورے وسیب کوں پتہ ہے کہ اے ماں دی ہے، بیڑی وسیب دا ہے، مہمان ہی وسیب دے نا، میزبان ہی وسیب دے، کشتی ہݨ کرویندے۔ رفیق کھرل، ݙوجھی کشتی پاواں۔ اساں بݨ ویسی تیݙی ڳالھ، 5-7 ہزار دا گیڑا لڳ ویسی۔ ویلا ہے تاں کیا بݨ ڳیا۔ کتھاں تیݙے کول؟ میں سارے ݙیساں۔ 12 تاریخ اڳلا جمعہ شاہ ظہور دے پاسے کشتیاں ہوسن سئیں۔ حسنین قربانی، مظہر پہلوان سن، قاسم بیلے دی ذات تے سارے دوست ہیں۔ ہاں جی۔ ایسو تعاون تے انشاءاللہ تعالیٰ رقبہ تک ملسی پمائے۔ بہت اچھے۔ حساب نال۔ شاباش۔ میں شکر گزار ہاں حاجی سلیم بھٹی صاحب۔ ڈوگر کشتی مکوا۔ مالو آیا۔ آکاش کوئی ارمان نہیں، والی میں کشتیاں ہوندیاں رہندن۔ شیراں کوں شاباش۔ میں خاص کر ݙیواں، رمضان پڑھیار، نکا چوہان، آصف چوہان، سجاول، حاجی ارشد، عامر بلوچ، غفار پہوڑ، محسن۔ سارے ڳالھ۔ جیلے پہلوان کول ونڄو، ہاں۔ او اپݨے پیسے نہیں منگدا، نال جوڑ دے وی منگ گھندے۔ زندہ باد۔ نہیں منگ گھندا۔ لیکن اساں غریب ݙیندے ہیں۔ ہاں۔ برابر کیڑھی شے دا نام ہے؟ حال کیتا ونڄے سو۔ زندہ باد، ہاں؟ زندہ باد۔ حال کیتا ونڄے تو کیا تھیا؟ سانول پہلوان دی جاہ توں 2 لکھ 10 دا سانول مکا ہے۔ جے انہیں آکھیا سر 20 بھیجو، بھیجے تے، اڄ آکھے نے 50 بھیجو، ولا ݙتی ہے۔ فجر کوئی علاقے دے لوگ ناراض تھیون، بھئی کشتی برابر نہیں کرویندے، برابر کوڑ ہوسی۔ اے جیڑھے ݙو، ہاں، صحیح۔ اگر کوئی انہیں دے حجیتے ہن تو میݙے پیش کرو، او ڄاݨے، اے میݙے پتر ہن۔ آئے تاں ایہا شے ݙیکھݨ ڈھاڈ۔ شام کوں گھر ہی ونڄ وو، حال ہی ݙیو، حقہ ہی پیوو، کیندا حال ݙیسو؟ ہیں؟ حال ہی شے دا ہوسی۔ اے اسد بٹ ہے، جانی دا شاگرد ہے، میݙے کولوں پچھو۔ ہاں۔ ایندے استاد میں کولوں 20,000 منگ گھدے۔ ہاں۔ ایں پٹھے دا میں ݙیوݨے۔ ہاں۔ فجر کوں سارے ڳل تاں برابر کوئی کرویندے؟ اے برابر کوڑ تھیسی۔ عامر اکاڑے والا ہی وے۔ اے ندیم بھٹی اڄ مکائے سن 12,000 دا۔ ہاں۔ میݙی ڳالھ سمجھی نے؟ جیلے اتھائیں برابر ہاں، میں تاں کٹی ویساں انہیں کوں۔ سدھی ڳالھ۔ سدھی ڳالھ۔ شوقین کہ ڈیرہ اسماعیل خان توں آیا کھڑے، ہک لاہور توں مالو آیا کھڑے، رتوکے چڑھے وطن، شام کوں جیلے گھر والے ونڄن، ابا کیا تھیا؟ برابر تھی ڳئی۔ کوڑے، کوڑے، کشتی برابر کوڑ۔ اللہ دی حیاتی رکھے، ہک گھوٹ بݨے۔ زندہ باد، زندہ باد۔ اے میݙے طرفوں جتنی عوام ہے، سارے کوں دعوت ہے۔ سݨو، 6 تے 7 وݙی جوڑ، جانی تے جکھڑ کوں سݙ۔ جانی تے جکھڑ 7 تاریخ کوں۔ سانول پہلوان جکھڑ۔ سانول پہلوان جکھڑ، پٹھا حاجی پپو پہلوان۔ ایں کولوں تلے شہزاد پچار ݙکھ پئے۔ ہائے، ہائے، ہائے۔ اوندے کیتے دعا منگو، اللہ ٹھیک ہے، کوئی میلہ نہ چکائے۔ ہک ٹائم نال ٹر پوائے، کیونکہ ولا رش ہوندے، پڑ تے جا نہیں تھیندی۔ اساں پہلی کشتی چھوڑ ݙیسوں 12 وڄے۔ واہ واہ۔ 4 وڄے حق میلہ ختم، ہر کوئی گھر والا سی۔ خوش ٻیٹھے وے تک ݙاݙے قادو دے ناں دی تاڑی آوے۔ اے ہݨ ودے میلے تے پھردے، تھا چنڳا لڑے، کوئی چس چواوے ڳول گھنوں۔ ہاں۔ اے ہݨ چارے بندے، اے سامݨے کھڑن، اے تہاکوں سارے ڳالھ تاں ݙکھیسوں۔ اساں چݨی ویندے چارے۔ اے چارے پٹھے ہوسن، لڑیسوں وٹا کے۔ انشاءاللہ ساݙے طرفوں سارے محبت نال دعوت ہووے بھٹاوے کوں۔ ہاں، تھاری تاڑی مار راضی ہو نا، تاڑی مارو۔ ہاں۔ سڄݨ یاد رکھ۔ چھتن شاہ دربار دے جیڑھا جمعہ آسی، ایویں تھے جا فقیریا۔ ایہو جمعہ چھتن شاہ۔ اڳلا جمعہ ونڄ بݨسی سئیں، ونڄ بݨسی سئیں۔ لالا بھٹی خان دا اڳلا جمعہ۔ تریجھا جمعہ۔ اسی ڈھاڈ واسی دی پہلوان تلے باندا پہ ٹاس ہے۔ ہاں۔ یاد رکھیسے۔ ہاں، اے، چلو۔ ہاں جی۔ ہاں؟ ہائے! اماں! ہائے! کیا بات ہے! ہاں؟ جیویں! مزہ آ ڳیا ظفر۔ ہاں، ٻاہر آئے۔ ٻاہر آؤ۔ ٻاہر آؤ۔ کیا بات ہے۔ ہائے، جیویں۔ اللہ راضی ہووی۔ ہائے، کونا کا بات۔ ہاں؟ ہائے، مولویا۔ ہائے، اماں۔ او، ہو جا، کہیں میں جاؤ۔ جیویں۔ شاباش۔ چھتن شاہ دربار دے ایہو جمعہ جواناں کوئی کانڈھا ہے۔ انشاءاللہ جیڑھا آسی، خلیفہ ہوں کوں لڑا چھڑیسی، کرایہ ݙے چھڑیسی۔ یاد رکھ۔ یا تاں ساودھان۔ ہائے، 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 ہائے۔ کیا بات۔ ہائے، ہائے۔ کیا بات ہے۔ آہا، آہا۔ برابر ہو گیا۔ ٹھیک ہے، ارشد ڈوگر نے برابر کیتے۔ مہربانی۔